گل جان گلو، بلوچی سوت ءِ توتی لسان، راشد حیدر۔ انچو کہ 70 ءَ بگر داں 90 ءِ جنریشن ءِ گپ بیت، تہ ہر ہما مردم اے میان ءَ داں وتی سرا ہوش بوتگ، تہ آہاں بگندے مزنیں کچے ءَ آسراتی نہ دیستگ، بلے زند پہ آسودگی گوازینتگ۔ بوت کنت کہ اے دور ءَ فتواہانی تہا نکاری نہ بوتگ کہ جنین آدماں بلوچ ساز و زیمر ءِ تہا اسٹیج ہم گون بوتگ انت کہ آہاں دیوان وشنود کتگ انت۔ بزاں ما وتی کسانی ءَ وتی مسترینانی دپ ءَ ہچ بر ہمے ڈپریشن نامیں لبز اش نہ کتگ۔ آئی واسطہ اناں کہ مہلوک ہچبر گمیگ نہ بیتگ، بلکیں آئی واسطہ کہ مہلوک آزات بوتگ۔ داں من وتی سر چست کتگ، مردمانی بے آسراتی آہانی مستریں وشدلی بوتگ، چو کہ پل و شوشنگیں سانو ٹیپ، بلکیں بوپرش مان نہ بوتگ، بلے ڈپریشن ءَ چہ پہک بوتگ انت کہ ایشی ءَ کوہنیں گیشتر گشندہانی ریکارڈ، بزاں گانا انچوش ریکارڈ کتگ انت کہ مرچی پہ استیں جنریشن ءَ ہم آرکائیوز ءِ دروشم ءَ ایر انت کہ چہ ہمیشاں یکے مئے وش توار بلوچی انگ، بلوچی رنگ و زہیریگی رنگاں گوں الہان کنوکیں گل جان گلو ءِ سوت انت کہ آہانی گیشتر ریکارڈنگ ہمے سانو ءَ چہ ریکارڈ بوتگ انت و پنچ و شش دہک ءِ گوزگ ءَ ابید انگت سدا بہار انت۔ من جنریشن و سانو ٹیپ ءِ گپ ءَ اے واسطہ کنگ ءَ آں کہ داں منی ہوشی انت، تہ سوری منگیرانی چیرا وہدے دنیا و جہان ءِ جوگن ایر بوتگ انت و سالونک ءِ ہنی ءِ روچ ءَ کلیں جنیں آدم مچ بوتگ اتنت و ایشاں ہنی کہ چپتیں، گڑا منگیر ءِ برزی داراں یک مزنیں کرنا ءِ ڈولیں لاؤڈ اسپیکرے ایر ات و جہلا سانو ٹیپے و پدا ہمے سانو ءِ دیما میکے داتگ ات۔ اگاں مئے ہنداں داں جنینانی ہنی است اتنت، تہ گانا تہنا گل جان گلو ءِ چلگ ءَ من گل جان گلو نہ دیستگ، بلے آئی ءِ لوگ ءَ شت و اتکگاں، تہ من ءَ آئی ءِ پت یات انت کہ نامی بشام ات۔ شلوار ءِ پادگی سک مزن اتنت و گواتی والاہاں گوں دمبورگے جتگ ات۔ من گل جان گلو ءِ لوگ ءَ ہما وہد ءَ شت و اتکاں کہ گلو کہ ہمے لوگ ءَ بوتگ، آ لوگ آ دور ءَ نہ پرشتگ ات۔ من گلو وتی چماں گوں نہ دیستگ، بلے آئی ءِ مستریں بچ حاصل ءَ زاناں کہ بلین ءِ نام ءَ مشہور انت و چرائی ءَ رند آئی ءِ جنک کہ چہ دستاں معذور انت کہ نامی مہرنگ انت۔ پدا چگرد انت و چگرد ءَ رند شہناز و چہ آئی ءَ رند رپتگیں پروین ات۔ بزاں گل جان ءِ دو بچک و سے جنکیں چک بوتگ انت۔ گل جان ءِ مستریں برات اللہ بخش الو کسہ کنت کہ ما دو برات و دو گوار بوتگیں و منی پت ءِ نام بشام بوتگ کہ آئی ءَ ہرانی سرا آپ کشتگ و گواتی ءِ سروزی سردارو ءِ ہمراہی ءَ دمبورگی ہم جتگ۔ اللہ بخش الو ءِ ردا گل جان گلو پسنی ءِ تاریخی ہلک کلمت چنڈی ءَ ودی بوتگ و آئی ءِ گوشگ ءِ ردا ما وتی کسانی ءِ مزنیں بہرے کلمت چنڈی ءَ گوازینتگ و پدا رندا ما چہ کلمت ءَ لڈتگ و پسنی ءَ اتکگ و جہمنند بوتگیں۔ آئی ءِ گوشگ ءِ ردا گل جان گلو کہ وتی نوک جوانی ءَ ہما وہد ءَ واجکاری ءِ لوگ ءِ کاروالا بوتگ، تہ آئی ءَ ہما واجکار ءِ چک گوں وشگٹی ءَ لیلو جتگ و لیلو لیل کنان ءَ واپینتگ۔ تہ ہمے وہد ءَ ہمے واجکار ءَ ابید کر و کش ءِ مردماناں سما کپت کہ اے جنیں آدم سکیں وشیں توارے ءِ واہند انت۔ آئی ءِ گوشگ انت کہ ہمے واجکار ءِ چک چہ گل جان گلو ءِ لیلواں انچو ہیل بوتگ کہ داں گل جان گلو ءَ لیلو نہ جتگ یا ہمے گونڈو وش تواری ءَ نہ نازینتگ تہ اے چک واب نہ کپتگ۔ چہ ایشی ءَ پد ایندگہ علاقائی فنکاراں گل جان ءِ گس وتی ٹکانہ کتگ، بزاں کلب ءِ حساب ءَ کارمرز کتگ کہ اشانی تہا اسحاق بی بی سی و اسماعیل نواب عرف ننکا گوں آئی ءَ طبلہ جتگ و گلو ءِ مرگ ءَ پد پسنی ءِ ہلک و دمگاں مشہوریں وش الہانیں گشندہ نزر بلوچ ءَ ہمے گس ءَ گلو ءِ ہمراہی ءَ آ دور ءَ گوں آئی ءَ بینجو جتگ و آئی ءِ ہمراہی ءَ بینجو نواز عثمان بابا ہم ہوار بوتگ کہ ہمک شپ گل جان ءَ گانا جتگ و سانو ٹیپ ءَ گوں گانا ریکارڈ کتگ و شنگ کتگ انت۔ پدا ہمے وڑا وہد روان بوت، ہر یکے شاہوکار بوتگ، تہ آ گل جان ءِ گس ءَ الم اتکگ ات، دیوان برجمش داشتگ ات و وتی فرمائش ہم داتنت و کیسٹش ریکارڈ کتگ انت۔ چوناہا گل جان گلو ءِ گیشتر البم ہمے وڑا بندات ءَ ریکارڈ بوتگ انت و رندا پروڈکشن ہاؤس والاہاں کیسٹ ءِ رنگ ءَ شنگ کتگ انت۔ چہ ایشی ءَ ابید گل جان گلو ءِ ہمک شپ پروگرام و محفل پسنی، کلانچ، دشت، تربت ءَ بگر داں مکران ءِ جتا جتائیں ہنداں بوتگ انت۔ گل جان گلو ءِ ایندگہ باز البم ہمے وڑا مردمانی آروسی دیواناں چہ ہم ریکارڈ بوتگ انت کہ آ روچ ءِ مروچی ہست و برجم انت۔ گل جان گلو ءِ کہول ءِ مردماں ابید آ دور ءِ باز مردم ہمے گوشیت کہ گل جان گلو کہ وتی آخری پروگرام ءَ شتگ تہ آئی ءَ را شیر ءِ تہا چیزے وارینگ بوتگ کہ ہمے وردن ءَ گل جان گلو سلو پوائزن کتگ و زرنگ و پزوریں گل جان وردن ءِ ورگ ءَ پد کہ پروگرام ءَ ہلاس کنت، پدا آئی ءِ طبیعت ناساز بیت و آ بے کساس شانیت و پدا چہ ایشی ءَ رند آ ساہ دنت و بیران بیت۔ گلو ءِ بیرانی ءِ پکائیں سن و سال زانگ نہ بنت، بلے آ کساس 980 ءِ دہک ءِ گڈی سالاں ماں پسنی ءَ بیران بیت و ہمودا کل و کسارت کنگ بیت۔ سہ ماہی زیمر گوادر، تاک 7، سال تاک اکتوبر، نومبر، دسمبر 2024۔ History maker Balochi.